بسم الله الرحمن الرحیم۔ محترم बुजुर्गों और दोस्तों, अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। आज का सबक पेश खिदमत है पारा इलैहि युरद्दु यानी कुरान शरीफ का 25वां पारा, सूरह अल जासिया, आयत नंबर 7। चलिए हम अपने सबक को शुरू करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वैलुल लिकुल्लि अफ़्फ़ाकिन असीम। वैलुल लिकुल्लि अफ़्फ़ाकिन असीम। यस्मउ आयातिल्लाहि तुतला अलैहि सुम्मा युसिर्रु मुस्तकबिरन कअन लम यस्मअहा फबश्शिरहु बिअज़ाबिन अलीम। यस्मउ आयातिल्लाहि तुतला अलैहि सुम्मा युसिर्रु मुस्तकबिरा। यस्मउ आयातिल्लाहि तुतला अलैहि सुम्मा युसिर्रु मुस्तकबिरा। सुम्मा युसिर्रु मुस्तकबिरन कअन लम यस्मअहा फबश्शिरहु बिअज़ाबिन अलीम। वइज़ा अलिम मिन आयातिना वइज़ा अलिम मिन आयातिना शैअन इत्तख़ज़हा हुज़ुवा। उलाइक लहुम अज़ाबुम मुहीन। वइज़ा अलिम मिन आयातिना शैअन इत्तख़ज़हा हुज़ुवा। उलाइक लहुम अज़ाबुम मुहीन। मिन वराइहिम जहन्नम वला युग़नी अन्हुम मा कसबू शैअन वला मत्तख़ज़ू मिन दूनिल्लाहि औलिया
ولهم عذاب عظيم من ورائهم جهنم ولا يغني عنهم ما كسبوا شيئا ولا ما اتخذوا من دون الله أولياء ولهم عذاب عظيم هذا هدى والذين كفروا بآيات ربهم لهم عذاب من رجز أليم هذا هدى والذين كفروا بآيات ربهم لهم عذاب من رجز أليم الله الذي سخر لكم البحر لتجري الفلك فيه بأمره ولتبتغوا من فضله ولعلكم تشكرون الله الذي سخر لكم البحر لتجري الفلك فيه بأمره ولتبتغوا من فضله ولعلكم تشكرون وسخر لكم ما في السماوات وما في الأرض جميعا منه إن في ذلك لآيات لقوم يتفكرون وسخر لكم ما في السماوات وما في الأرض جميعا منه إن في ذلك لآيات لقوم يتفكرون قل للذين آمنوا يغفروا للذين لا يرجون
أيام الله ليجزي قوما بما كانوا يكسبون قل للذين آمنوا يغفروا للذين لا يرجون أيام الله ليجزي قوما بما كانوا يكسبون من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها ثم إلى ربكم ترجعون من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها ثم إلى ربكم ترجعون ولقد آتينا بني إسرائيل الكتاب والحكم والنبوة ورزقناهم من الطيبات وفضلناهم على العالمين ولقد آتينا بني إسرائيل الكتاب والحكم والنبوة ورزقناهم من الطيبات وفضلناهم على العالمين وآتيناهم بينات من الأمر فما اختلفوا إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم إن ربك يقضي بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون
وآتيناهم بينات من الأمر فما اختلفوا إلا من بعد ما جاءهم العلم فما اختلفوا إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم إن ربك يقضي بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون صدق الله العظيم.